صاحب، حاجی واحد بخش، آپ کا جو بھی مسئلہ ہے آپ اپنا بتاؤ، جی، جی۔ حکومت کے سامنے پیش کرو کہ میرا یہ مسئلہ ہے، میرا اتنا خرچہ ہے۔ میں آپ لوگوں سے گزارش کرتا ہوں، آپ کا کیا مسئلہ ہے؟ آپ ادھر مہر بخش بلوچ کو بتاؤ، وہ آپ کے بات آگے حکومت پاکستان کو شیئر دے گا، شیئر کر دے گا، بتا دے گا۔ آپ کا کیا مسئلہ ہے؟ زیادہ تو آپ کس چیز میں پریشان ہو؟ آپ کے پاس بے روزگاری ہے، کیا نہیں ہے؟ خرچہ زیادہ ہے، بچے زیادہ ہیں، کیا گزران کرتے ہو؟ بچے زیادہ ہیں، بے روزگاری ہے، تنخواہ کوئی نہیں ہے، کیا کروں؟ ہاں، بالکل یہ بات ہے۔ اچھا، دن میں آپ کا 400-500 روپیہ کمائی ہے اور خرچہ آپ کا تقریباً 3000 سے اوپر چلا جاتا ہے۔ بالکل۔ اس میں آپ کا بیماری، کھانا پینا، اسکول کا فیس اور بچوں کا کتاب پنسل، اور کیا مسئلہ ہے جو آپ اپنا ہمیشہ اس کے سامنے بتا سکتے ہو؟ پتہ جی۔ کیا حال ہے ماما واحد بخش، ٹھیک ہیں؟ ٹھیک ہے تھا۔ ہݨ حاجی صاحب، تیرا کیا کیا مسئلہ ہے؟ سدھی سدھی ݙس، ہݨ سرائیکی اچ ݙس تاں چلو اردو نہیں سرائیکی لوگ سݨن، وسیب والے، اپݨا ضلع تحصیل والے لوگ سݨسن، او جیڑھا ہن تیرا مسئلہ مسئلہ حل کریسن، وݙے وݙے لوگ ݙیکھسن، جیڑھا اللہ اللہ کوئی بندہ ہوسی تاں تیرا او کوئی مسئلہ حل کریسی۔ صوبہ سرائیکستان والے لوگ سݨدے پئے ہن، وہ سارے پیش کر ݙے۔ سرائیکی آندا نہیں، کیا کروں؟ جیڑھا تیکوں تھوڑا بڑا آندے توں اوں الفاظ نال اپݨا ڳالھ سارا سمجھا چھوڑ۔ جیڑھا تیکوں کجھ آندے۔ تھوڑا بڑا تیکوں کجھ کجھ آندے نا۔ نہ، نہ، بلوچکی کریں بغیر آندا کوئی ڳالھ نہیں۔ تے انہاں اپݨا اتھاں سرائیکی وسیب واسطے، اپݨا ضلع تحصیل واسطے لوگ سݨدے پئے ہن، اپݨا لوگ تیرا امداد کریسن۔ توں چھوڑ، ٻیا ڳالھ کر۔ لوگ تیرا امداد کریسن، لوگ تیکوں انشاءاللہ سپورٹ کریسن، تیکوں نواں گھر بݨا ݙیسن، اللہ والے لوگ ٻہوں درے ہن۔ آپ اپݨا اکاؤنٹ نمبر ݙس چا، توں اپݨا فون نمبر ݙس چا، جیڑھا تیکوں اللہ خیر کرے، لوگ سارے سرائیکی بھرا انشاءاللہ تیݙے نال ہن، توں ٹینشن کیوں گھندیں؟ کوئی نہیں ہے۔ ادا لوگ تساں سݨدے پیو، ایندا اکاؤنٹ وی کوئی نہیں، ایندا نمبر وی کوئی نہیں، فون وی کوئی نہیں۔ جیڑھا اے مسئلہ فون اوندا بند ہے، باقی تیکوں اپݨا جے جے مسئلہ ہن او چھورو گوش میں چھور واندے بھرتی کنوں منا کوئی سے پتہ نہیں۔ باقی اے بزرگ فرمیندے پئن، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، ݙو بیٹے میݙے وݙے سارے ہن، انہاں دا کوئی جیڑھا مسئلہ ہے، کوئی کمپنی اچ، کوئی یا کوئی روزگار اچ یا کوئی کشے اچ، میݙے پوتراں کوں اتھائیں نوکری ݙتا ونڄے۔ باقی اے ایندا فون نمبر ہی وے۔ جائز ہی، وارد ہی وے اپݨا۔ ݙس نمبر ایویں وی ݙس چا فون۔ اے ݙسی تو۔ نمبر ہے ایندا حاجی واحد بخش دا 03247684461 ہے۔ 03024784481۔ جے حاجی واحد بخش دا وارد نمبر ہے سئیں۔ جیڑھا بندہ کوئی ایندا ہیلپ کریندے، ایں نمبر نال رابطہ کریسو، ولا تیکوں نہ خود ݙسیسی چا، او باقی یا اوندا اکاؤنٹ نمبر۔ چھور واں بھرتی کنے، باقی کوئی چپڑاسی اچ، کوئی کشے اچ، کوئی وݙا بندہ اے ویڈیو کوں ݙیہدا پئے، غریب مسکین دی مدد کیتا ونڄے، باقی اے ایندا فون نمبر ہے۔ او پچھے توں افسر ہیں۔ باقی اے غریب ہے، جیڑھا کجھ تھیندے، ایندا نمبر تہاکوں ݙسیسے، ایندا مدد کریسو چا۔ اے شودا غریب ہے، بس ایندا ہک کمرہ ہے، چنڳے بھلے 18، 20 ٻال ہن سی۔ ایندا بی اے پاس ہے، ݙوجھا جیڑھا ہے نا بی اے کریندا پئے، ایف اے کریندا پئے، بی اے۔ باقی بی اے دا پتہ کوئی نہیں، 12 جماعت پڑھدا پئے۔ باقی ایندے پتر شودے ٻہوں سکول پڑھے ہوئے ہن تاں ہک 14 پڑھیا ہوئے، ٻیا 12 ہے، شودے کوئی روزگار کوئی جا تھیوے تے اے نمبر دے اتے کال کریسو، باقی اللہ پاک خیر کریسی۔ جیڑھا ایندا ہیلپ کرݨ چاہندے تاں ٻیا ایندا نمبر جیڑھا ݙتے سے ایزی پیسہ کر سڳدے ہو، ایندا اکاؤنٹ نمبر کائنی، بس ایہو ہکو نمبر ہے سی۔ اپݨا تو کوئی عرض ہے تو شیئر کر لیو۔ تہاݙا کوئی عرض ہے تساں ݙس سڳدے ہو۔ آخری ڳالھ کرو چا۔ اپݨا سارے لوگ تیݙے نال ہن۔ سینما بلوچی چٹ۔ باقی اللہ حافظ، سارے لوکیں دے کولوں تیݙا ویڈیو ویسی، ہتھ ایویں کر۔ انگو تک۔ جی، جی۔ دستیر کا کھاں کو آخری بائے بائے بس۔ بائے بائے، زندہ باد۔ بائے بائے نا، بائے بائے۔ بائے بائے۔ ہاں۔ چلو بائے بائے۔ ایر کا کھاں دسا نا۔ ہاں، ہاں، ہاں۔ بائے بائے۔ بائے بائے۔ بائے بائے نا، بائے بائے۔ بائے بائے۔ ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔